ہُرک، دا اُراتے خن تا تیٹ ہندن عام بننگ ٹی ءِ۔ بقایا دا میر نعمت اللہ ننا گزارش دادے کہ نن کہ ڈوزر اسے نا گڑاسے نا انتے کے مدد کے۔ بقایا داکان مست نن مون نا الیکشن ٹی بھی اوڑتون ساتھ مسنن اور اوڑکہ ورک بھی کرینن، ہر حساب کتاب ءِ کرینن۔ بقایا پین ہچ مننگ کپک، دا ٹائما تو دا حالیت ءِ حساب کتاب ءِ او خننگ ٹی ءِ۔ حاجی عبدالواحد صاحب ہم بھی گزارش ءِ کہ بریر دا ٹائما وزٹ اس گڑاس کیر، تینا حساب اٹ تینا خن اٹ خنر کہ بھئی دا حال ءِ، دا حقیقت ءِ، نئے کمرہ اس بچانے، نئے دیوال اس بچانے، نئے ملک اس بچانے۔ بقایا ہچ اس بچتنے اور بقایا ہچو گڑاس دائسکان مننگ ٹی if. دا حساب ٹی، دا کتاب ٹی داسہ نن امر کین۔ داکان مست انشاءاللہ میر نعمت اللہ صاحب تو نن مسنن اور ارین بھی، لیکن دا حساب ٹی بایدے ننا مدد ءِ کیر، اگہ دا حساب ٹی کپسہ تو گڑا نن داسہ اوفتے مستی انت پاننگ کینہ۔ بقایا سرکار اسہ گڑاسے بریر تینا حساب کتاب ءِ، دا انت حالی حقیقت ءِ ہُرر۔ داسہ نن مستی نا بننگ ہندادے کہ اے سی صاحب نما علاقہ ءِ وزٹ کرینے، بسنے، اٹ وخت مرو تہ آیا وزٹ کرینے واقعی؟ یرہ 15 20 دے تقریباً مرو تہ بسک داڑے وزٹ واقعی کرے، لیکن مست آن بھی کرینو، بقایا ہچ متنے۔ داسہ 15 20 دے مسنے، داسہ ہر بندغ تینا اراغان پیش تمنگ کپک، لیکن ایلو گڑاتے کل ءِ خدا تے دہننگا مثال جھل تے حساب کتاب آتے بند کیر کہ کمرہ غاتے، اراتے، حاویلی تے، دیوال آتے کل ءِ تباہ کریر، داسہ مخلوق پریشان ءِ کہ ہراڑے نن کان ہراڑے مرین۔ بننگ ہندادے کہ دا علاقہ ٹی مویشی بھی نقصان مسنے، مکان آک منہدم مسنو۔ مکان آک بھی تمانو، بقایا مال بھی درینو جھل، ہر حساب کتاب صرف خدا دا اسکا بندغ آتا بچاؤ ءِ کنے، داکان مستی گڑا خبر پن مرے۔ بقایا نقصان تو بھاز۔